خالتي وداتي مساء الخير عليكم. مرحبا بكم في اللايف d'Algérie بارت. جيسبر راكم ملاح، جيسبر راكم تشوفوا فينا. اهلا وسهلا، مرحبا بكم خالتي وداتي في لي لايف d'Algérie بارت. ليالي الجيري بارت. انا بالي بلي اليوم ما بديناش بكري، انا بالي بلي ما بديناش بكري اليوم، ولكن اون فا تو غاتخابي ان شاء الله. على بالكم نستناو ديما في الليل، la nuit porte conseil comme on dit. Donc on profite toujours de la tranquillité de la nuit pour essayer de débattre avec vous, de vous inviter à des discussions très sérieuses sur la situation politique dans notre pays, financière et économique, nerdo des dossiers lourds qui ont des dimensions vraiment importantes, qui ont des enjeux cachés, inavoués, ونحكوا عليهم باسكو malheureusement في بلادنا حرية التعبير راهي في وضع كارثي، ولي فيك نيوز ولي مانيبيولاسيون، وغير اللي حاب يتكلم على روحو لي زانتيري تاوعو. حنا رانا هنا uniquement pour la défense de l'intérêt général et uniquement pour expliquer ce qui se cache et quels sont les dessous de l'actualité في بلادنا. مرحبا بكم encore une fois خالتي وداتي في لي لايف d'Algérie بارت. اهلا وسهلا. لو سيجي اليوم خويا رحيم راح نتكلموا على الجيري وسوء التسيير وبعض من الملفات الغريبة و globalement ça sera la mauvaise gouvernance, les exemples concrets de la mauvaise gouvernance ou tout le mal que ça fait pour notre pays, tout le mal que ça fait pour notre pays qui est dans une situation vraiment alarmante et inquiétante اليوم. مرحبا بكم يا جماعة، أهلا وسهلا، j'espère راكم ملاح. كريم يونس يا جماعة ça m'intéresse pas du tout. ما انا ما يهمنيش لا نوميناسيون دو كريم يونس، ما تهمنيش. médiateur de la République, je sais pas ce que c'est, je ne comprends pas ce que c'est. يا جماعة المواضيع السطحية والمواضيع اللي ما عندهاش أهمية والمواضيع تاع الخرطي وما ça nous intéresse pas. حنا يا جماعة on est un média sérieux, on est un média crédible, on est un média qui veut vraiment parler des véritables sujets. ما راناش هنا باش نتمسخروا باش نضيعوا في وقتنا يا جماعة. نتكلم على كريم يونس، وش راح نقول على كريم يونس؟ ما عندي ما نقول عليه. السيد خدم النظام، عطاولو اون ميسيون، ترأس لجنة التعيين اللجنة سوا ديزون اللجنة المستقلة لتنظيم الانتخابات. السيد خسبو هنا الشعب اكسيتيرا، حق ما يعني ils lui ont renvoyé l'ascenseur، عطاولو ان بوست بوليتيك médiateur de la République، حاولوا صابولو ان بوست. Ils ont trouvé média. لو كان جا اسلامي ولا مدين ولا كذا عطاولو مفتي de la République. كيما جاش مدين وكذا عطاولو médiateur de la République. Donc on crée des postes et on fait du sur-mesure يا جماعة juste pour impressionner ou là juste même pas pour impressionner, pour remercier ceux et celles qui ont travaillé pour le pouvoir algérien. بالكم هذاك الوقت لازم نكون فريمون باش جديد يعني دير انتخابات رئاسية ودير يعني تخدم يعني لو بانيل دو ديالوج. محمد شرفي هو اللي كان المدير تاع محمد شرفي الوزير العدل السابق، هو اللي كان مدير المنظمة المستقلة لتنظيم الانتخابات. خونا كريم يونس، خونا ولا حبيبنا كريم يونس كان حاكم لو بانيل دو ديالوج. وهذاك الوقت كريم يونس c'est lui qui a légitimé le pouvoir de Gaël Salah, c'est lui qui a permis au pouvoir algérien de gagner une certaine légitimité et de gagner du temps et de permettre donc au pouvoir algérien d'avancer dans sa stratégie de neutralisation du حراك. هذه الحكاية يا جماعة. بونسوار عليكم tout le monde يا جماعة. نهضروا اليوم على ملفات حقيقية مهمة. كريم يونس ما يهمناش، كريم يونس يقعد ما يريحش، médiateur de la République ما عندها aucun sens، وهما يفل juste lancer des discussions، lancer juste un processus politique de façade. شوف كيما راهم في 2019 الهدف الوحيد يربحوا الوقت، لأنه الوقت على بالهم. هما حلمهم الوحيد أنه الحراك يحبس، حلمهم الوحيد أنهم يكسروا الحراك بالوقت، أنهم يعني الناس يكرهوا بالصماتة. هما عندهم هذاك المذهب هذاك القديم كما نقولوا احنا في الحكمة الشعبية الجزائرية، أنه الصامت يغلب بالقبيح. هذه الحكاية جاب لي ربي الصامت في الحكاية هذه مش النظام الجزائري ما هو الحراك، لأنه صافي عام كو سا دور. ولو بانel ni le panel de dialogue de Karim Younes ni la commission indépendante d'organisation des élections de Mohamed Cherfi n'a réussi sa mission à convaincre les Algériens à rentrer chez eux et à adhérer au processus politique déployé par le pouvoir. هذا الأولى. يا جماعة ندخلوا في المواضيع المهمة اليوم. برنامج اليوم راح يكون essentiellement سوء التسيير.
La mauvaise gouvernance, la mauvaise gouvernance, la mauvaise gouvernance, qui est la maladie qui ronge l'avenir de notre pays. C'est la maladie qui menace son avenir. C'est la maladie qui est un cancer qui est pire que la corruption. Même لو كان نحبسوا la corruption نحبسوا الرشوة في بلادنا سوء التسيير أخطر من الرشوة لأنه سوء التسيير هو اللي يولد الرشوة هو اللي يولد الآفات الاجتماعية هو اللي يولد الدكتاتورية هو اللي يولد عدم الاستقرار السياسي هو اللي يولد خسارة وهو اللي يولد خسارات كبيرة للمجتمع والدولة يعني احنا je pense qu'on s'est jamais attardé sur la mauvaise gouvernance on va essayer de la comprendre وناخذوا l'exemple parfait. L'actualité en ce moment nous a donné un bon exemple, c'est l'exemple d'Algérie, de la grève qui a été entamée récemment. قبل برك ملاحظة يا جماعة بزاف من الناس بعثوا لنا une remarque ou une mise au point que je voulais vous faire, c'est pour ça que قلت لكم ملاحظة بزاف الناس بعثوا لنا في لا ميساجري تاعنا في لي بوت ميل بعثوا لنا بزاف رسائل على حكاية على دي جي اس ان تكذيب تاع دي جي اس ان اللي دارت لا دي جي اس ان دونك سي لا بوليس الجيريان دارت تكذيب وقالت لك elle va porter plainte. بون في التكذيب تاع لا دي جي اس ان ما قالوش اسمي قالوا واحد راهو يحرض من ليترونجي اكسيتيرا يعني باسلوب عدم التربيه اسلوب غير لائق اسلوب لا نقص تربيه على كل حال باسكو تضع على صحفي راهو يحرض ما يحرض حتى واحد انا راني نخدم خدمتي جو دون دو لانفورماسيون جو رابورت دو لانفورماسيون اي جو ديفي كيكون دو مدير كي نغلط نستعرف كي ما نغلطش يكون على حق من حقي ندافع على روحي. Et je mets d'abord la plainte a dit, je ne sais pas est-ce qu'elle me vise personnellement, ça n'a pas été en tout cas bien mentionné dans le communiqué de la DGSN. La DGSN. L'histoire c'est quoi? On a une information où on a affirmé que il y a 2 jours exactement avant-hier, les éléments les policiers à la brigade anti-émeute, بالحد exactement, يعني داروا مع l'après-midi, la fin de journée, داروا un mouvement de révolte, un mouvement de protestation, notamment la CIA, le centre d'intervention rapide de Cuba, au fait Qléa, au fait Zerada, il y a 3 centres, 3 bases, pratiquement 3 casernes, t'as les forces anti-émeutes, t'as la DGSN, t'as la police algérienne, t'as un mouvement de protestation. À la fin de la journée, ما حبوش يروحوا يخدموا, عياو كرهوا, قالك ملينا, ما حبوش قالك on sort plus de la caserne, ما نخدموش, ماذا بينا des jours de permission, وماذا بينا des congés, et on veut une amélioration de nos conditions de travail, عياو الحراك عياهم. الحراك عيا الناس هادو, faut savoir que il y a des officiers de la police qui sont mobilisés depuis plus d'une année. براتيكمون ملي بدا الحراك هما كل جمعه خدامين كل 3 خدامين زيد plusieurs fois par semaine ils sont sous pression ils sont déployés avant des milliers de gens الشعب يسبهم مش هكذا les arrestations musclées يتلاقاو مع الشعب الجزائري تصاورهم يدوروا في الفيسبوك تصاور تاع الشرطه الجزائريه يدوروا بارتو اليوم شفنا اليوم ماردي الشرطي يخطيك من باندي وتبع الشعب تاعك يعني il y a eu tellement de pression que ils sont exposés les policiers qui sont décidés واش داروا une action symbolique اللي داروها ديجا باش نحكي لكم الحكايه مليح باش نعطيكم كاع لي ديتاي باش تعرفوا بلا دي جي اس ان حاليا تاع كذابين ما عندهمش مستوى ما عندهم حتى مصداقيه. المعلومه الحقيقيه واش كتبنا كاع حقيقه وعندنا دي تيموان وان شاء الله حنجيب لكم دي بروف. دايوغ اون اون تران دونكيتي سور لا دي جي اس ان وسور لو باترون دو دي جي اس ان خليفه نونيسي كاتاستروف بيلون كاتاستروفيك دو سو خليفه نونيسي ملي راهو هنا الشرطه الجزائريه بفوضى كبيره مسيره بطريقه فوضويه لي ديراباج المراه الدواء ترامادول الدواء تاع المراه عجوزه مسكينه وسدوها تاع الحراك وسرقوا الضرب اللي صار في معسكر الضرب اللي صار في سيدي بن عباس لي ديراباج اكسيتيرا. معليش حنا on est en train de faire une enquête sur la gestion elle-même dans la DGSN. Elle est complètement médiocre et catastrophique en ce moment et normalement la DGSN ne devrait pas échapper prochainement dans les jours à venir à un changement de poste urgent parce que هذا خليفة نونيسي لا علاقة له بحسن التسيير لا علاقة. C'est un ancien d'ailleurs lui-même il traîne derrière lui beaucoup d'affaires ما عليناش خلوا هذو في حصص واحدة أخرى باش ما تلفوش تبعونا بوان بار بوان. هما واش داروا لي فورس انتي ايموت في زرادة في القليعة وفي قبة داروا هناك سامبوليك نحاو لي رونجاج تاعهم يمشوا بالبلايغ وقاعدين في لي كازان قالك حنا ما نخرجوش عينا يا خويا كاين اللي شاف كاين اللي ما شافش 4 شهور 5 شهور ما شافش فاميلتو كاين اللي عام يسكن في ولايه داخليه في الجنوب ما يقدرش يروح يشوف فاميلتو كل سمانه لازم يموبيليزي كل مرض يموبيليزي روح ضرب الناس روح حوس على ضرب بوبالبال روح دير كذا يعني خدمه تاع ماشي خدمه الرخص يعني كما يقولوا خدمه الرخص وخبزه الذل هاني وكان هو البوليسيه
هذا اونتيمات قال لك اون امار. جا اليوم خليفه لونيسي، كي جا اليوم خليفه لونيسي خرجوا ليه خليفه لونيسي اونكور فوا سي لو باترون دا دي جي اس ام. كي جا اليوم خرجوا ليه بلا كلاكيت وبراتيكمون رجليهم علينا بيي نيو ولا بلا كلاكيت، يعني ماشي لابسين لي رونجيرز. Ça veut dire c'est un acte de désobéissance, un acte يعني de مش désobéissance يعني de révolte, un acte de protestation. قال لك ما نروحوش ما نخدموش اون غاست ايسي. هالسي لا ديالوغي معاهم سمع لهم واش المشاكل. قال لك المشاكل كاين كبيره، با دو بيرميسيون، دو بوكو دو بريسيون علينا pour un salaire qui est ce salaire là il ne justifie pas quand même autant d'efforts عينا etc. قال لك il nous faut des prises en charge. حبينا نريحو. On peut pas mobiliser tout le temps des policiers qui ne peuvent pas voir leur famille. Ok, سمعوهم etc. والحكايه حبست هنا. Il leur a promis Khalifa Lonissi de prendre en considération, de prendre des mesures. Ce que je doute fort, parce que Khalifa Lonissi مسكين مستواه الرديء ما حلوالو ملي جا على راس الشرطه الجزائريه ولا في مشاكل. حنا on a donné l'information, جانا سكوب اجيري بارت، حطينا الانفورماسيون هاو شاو صاري. خليفه لونيسي راح له السيار تاع القباط، تلاقى مع الناس، كانوا موفمون دو بروتيستاسيون ما حبوش يخرجوا من الكازام. خدمنا خدمه تاع صحفيين ني بلوس ني موان. هذه خدمتنا، ما نحرضوا، ما نقولوا البوليسيه ما تخدموا، نقولوها كمواطنين نقولها ماشي كصحفي ما كمواطن جزائري. انا يغيظني الحال كي نشوف بوليسي مسكين خدمه هذه ماهيش خبزه الذل، يروح يجري مول العجايز ويجري مول لي زيتيديون يحوس على ضرب كيما اليوم في الثلاثه في لو ماردي دي زيتيديون داروا بوليسي مسكين، ماشي مسكين على كل حال، مسؤول على الكومبورتمون تاعو، ناذل كومبورتمون سكوندالو اونتو، يروح يحوس يحكم في ان ايتيديون ويتعارك معاه ويسي دو لو فيولونتي ويدخل ساكانو تاعو يحوس على درابو بربر، يحممك على درابو بربر سي اون ارم، والناس جاي يصوروا فيه ويبهدلوا فيه ويسبوا فيه وكذا، العائله تاعو تشوفوا في لي ريزو سوسيو، يعني خدمة التبهدايل. عنده حقائق. حنا كصحفي مانيش ندير في التحريض، راني نقول في حقيقه الواقع واش صاري. داروا دي جي اس ان واش يديروا اليوم؟ un communiqué, ça va pour me démentir, sans rapporter la moindre preuve que ce que je dis est faux. Dans leur démenti, ils n'ont absolument apporté aucune preuve. Non seulement ils me menacent, sans me citer, de porter plainte. Porter plainte, le quelqu'un de la justice algérienne indépendante, je porte plainte contre vous. Et les matahachmouch, ديروا un communiqué وتسبوا في الناس. Alors que moi j'ai rapporté une information. Je vous rappelle que les communiqués dans DGSN كاع خروطو. La preuve. Rappelez-vous que le chauffeur تاع الهامل عبد القادر بن زهرة كان هو الشوفور تاع الهامل. في l'été 2018 كي حكموه لا بريغاد دو ريشيرش دو باب جديد وحكموه لسيرفيس سيكوريتي داوه الحبس باسكو كان ياكل تشيبا مع كمال بوشي ولي كمال شيخي لو برينسيبال سوسبيت على فات على كوكايين تاع لو بور تاع وهران. بون حكموه داوه الحبس ils l'ont inculpé. داروا واش يديروا كاع لي ميديا on a rapporté l'information بلي c'était un chauffeur de la DGSN. C'était le chauffeur de Hamel, oui, Abdelghani Hamel, voilà, c'était son chauffeur. C'était le chauffeur qui était payé par la DGSN. Et il était intégré à la DGSN. Il était fonctionnaire de la DGSN, donc fonctionnaire de la police algérienne. أنا كصحافي وعدد كبير من الصحفيين الجزائريين كتبوا هذه المعلومة باللي شوفور de la DGSN de Hamel emprisonné dans le cadre de l'affaire de la cocaïne. Bah, c'était pas l'affaire de la cocaïne en elle-même. بن زهراء عبد القادر كان يرفد كامل بوشي يدير لايروبور يجوزو في اي بي ويدخل يمدلو تشيبات يقولوا له زافير. كان انترميدير بينه وبين كمال بوشي وبين الهامل ولاد الهامل كان يقولوا له زافير يجريوا عليه. حباكم هذاك هذا عبد القادر بن زهراء سي ان فينومين سي ان سامبل شوفور اللي يقدر يدا يسي اونريجي دو مانيير فينومينال. واش يروح يدير الناس يروح للناس يهضر معاهم يقول لهم اسمع انا يا الهام الشاف تاعي ويسمعني انا نريق لك معاه انا نجيب لك لي بابي انا نحل لك المشاكل ما عندك بلان انا نحيها لك. يخلع في الناس وما يطولوا هذوك الناس تاع الرشوات اكسيتيرا لا مافيا لي بونديا يمدوا له 300 مليون 400 مليون. كان يقول لهم سلفوا لي دراهم الشيف هو اللي بعثني عندكم باش شبت الهامل هو يبريطون كل هامل بعثوا عندهم سلفوا له دراهم يبعثوا له 300 400 مليون ويديهم عنده يسرقهم. يعني des comportements très graves qui ne sont pas forcément tous cautionnés ou demandés par le Hamel lui-même. هذا c'était son chauffeur. À l'époque la DGSN في الحبس مع الحراش راهم معاولين يتبون d'ailleurs dans la même salle في الحراش lui va le juger prochainement normalement le 26 février au même titre que le fils de Tebboune. Il risque jusqu'à pratiquement 10 ans de prison ferme. ما عليناش هذا c'est une parenthèse باش تفهموا الوقائع باش ما تصاش la manipulation parce que la غالب personne n'informe correctement en ce moment en Algérie. Tout le monde préfère le clanisme et les partis pris à la vérité.
لا دي جي اس ان هذاك الوقت دارت ان ديمونتي، قال لك هذا ماشي الشوفير تاع لا دي جي اس ان، ماشي خدام عندنا، لا علاقه مع لا دي جي اس ان، هو خالص من عندكم البيجي تاع لا دي جي اس ان، وعنده الكارطه تاع لا دي جي اس ان ويدخل لو سيج تاع لا دي جي اس ان. دونك لا دي جي اس ان est impliqué, il a impliqué indirectement la DGSN. C'est vous dire que les communiqués qui font les démentis de la DGSN n'ont jamais été une affaire sérieuse. Il ne faut jamais les prendre au sérieux. C'est خلطوا الناس لا ما يعرفوش. داير هذا شوفوا سبحان الله قلة التربية اللي راهو حاكم لا ديريكسيون دو كومونيكاسيون تاع لا دي جي اس ان. Je ne vais pas citer son nom parce que je vais l'appeler personnellement pour lui rappeler un peu certaines vérités. خو كان في الحبس، خو كان في الحبس في وقت الهامل، وانا سي غراس الجيري بارت هذا المحرض اللي تكلم عليه هو اللي حنا اللي درنا لونكيت وردينا له التعبير وقلنا له سي لا فام خو سي بارمي لي 9 اوفيسير دو لا بوليس اللي الهامل عبد الغني الهامل دخلهم الحبس في 2016 2017 plutôt في 2017 parce qu'ils étaient parmi les meneurs de la grève des policiers qui a été réalisée, la fameuse grève, la fameuse mouvement de protestation تاع les policiers algériens. Donc يا جماعه هذو ناس اليوم وهذا وخوه واحد فيهم راه حاكم لا كومونيكاسيون ديال دي جي اس ان. يعني خوك اللي كان موسخ وسخوا السمعه تاعو، حنا grâce à des journalistes comme moi qui ont raconté la vérité, qui ont réhabilité quelque part qu'ils ont réhabilité ton frère. Au moins ils ont communiqué ou c'est les journalistes. شوف خلاص يعني النيفو هبط. Donc je voulais juste vous donner cette information. بزاف الناس نتوما بعثتوا لنا معلومات وحبيتوا تسقسونا يا جماعه واش رايكم خويا عبدو. Vous m'avez posé beaucoup de questions sur cette affaire de la plainte. يا خويا حبيت déposer plainte مرحبا به، dépose plainte comme tu veux. Moi, de toute façon, vu le nombre de plaintes extraordinaires que j'ai en ce moment, j'ai pas du tout les records. Ce n'est pas une plainte de plus qui va me faire peur. Ça, c'est sûr. Et j'espère que la justice algérienne sera un jour indépendante, parce que moi, j'ai beaucoup de plaintes aussi à déposer, notamment contre certains responsables de la DGSN. هذه الأولى كانت الفقرة الأولى الحكاية على DGSN. هاو شنو معلوماتنا حقيقية، ومالوغوزمون لا DGSN ما عطات أي دليل باش يكذبونا، وإن شاء الله نكون العدالة الجزائرية تتحرر ونتلاقاو في محكمة ونشوفوا شكون كان عنده الحق، إما أنا إما هما. هذه الأولى. ونقول لو ديريكتور دو لا كومونيكاسيون تاع دي جي اس ان باللي كيما كنت تشكر فيا في التليفون واحد الوقت باسكو عاونت خوك، باسكو انا اللي كتبت الحقيقه على حكايه تاع خوك اللي كان مرمي في الحبس في لافير تاع الهامل واللي كان تحت كونترول جوديسيير ومن بعد دخلوا له شوهوا السمعه تاعو. Tu devrais au moins te montrer reconnaissant par rapport à certains journalistes, puisque toi, tu n'as pas été capable de défendre l'honneur de ta propre famille. N'essaye pas de salir l'honneur des autres journalistes. Donc s'il vous plaît, quand on est une institution comme la police algérienne, on ne fait pas n'importe quel communiqué, on n'utilise pas n'importe quel terme. La police, c'est pas n'importe quoi. Maintenant, la police, des gangsters ou des délinquants, la drogue. Vous êtes la police. Au moins, soyez à la hauteur de votre mission et de ce que le pays attend de vous. هذه الأولى. يا جماعة اليوم صارت une grève في Algérie. من البارح. على نحكي لكم على Algérie parce que l'exemple de l'actualité israélienne en Algérie, c'est l'exemple même de la mauvaise gouvernance, de la mauvaise gestion. الناس كاع يقول لك في الجزائر واش معناتها سوء التسيير. وما كاينش اللي على بالو واش معناتها سوء التسيير. الحمد لله. والناس بزاف تحاول تفهم كيفاش سوء التسيير، تقبل الاقتصاد الوطني وتقبل الدولة الجزائرية وردنا من الدول المنحطة والمتخلفة في العالم. هاولي كان اكزومبل صار البارح واش صرا؟ البارح لي بي ان سي. Les PNC, c'est le personnel navigant commercial تاع Algérie. C'est-à-dire c'est les hôtesses et les stewards. كتطلع في الطيارة كاين hôtesse و les stewards و chef de cabine etc. هادوك هما ال PNC. كاين 1400 PNC في Algérie. 1400 stewards و hôtesse في Algérie. البارح داروا une grève الصباح، داروا un débrayage, même pas une grève, c'était un débrayage. Le débrayage maintenant, pendant 1 heure ou la 3 heures ou la 4 heures, tu refuses de travailler, tu protestes. Tu ne vas pas travailler pour exprimer une revendication socio-professionnelle ou un malaise ou là pour aborder un problème parce que la direction générale de l'entreprise ne veut pas t'entendre, ne veut pas faire le dialogue avec toi. Donc tu boycottes, tu refuses de travailler pendant 2, 3, 4 heures, pas plus. On va dire un débrayage pendant le علاش داروا الدبرياج بتاع البي ان سي. كاين بزاف الروايات الإعلامية الكاذبة parce que ce n'est pas le syndicat des PNC.
Ce n'est pas le syndicat officiel, ni le GTA, ni un syndicat autonome qui a fait une grève hier. C'était pas une grève. خرجوا هما les stewards et les hôtesses داروا débrayage. ما عندها حتى علاقة مع السyndicat. Syndicat ما c'est la base. La corporation elle-même qui s'est mobilisée pour faire cette grève, pour faire ce débrayage. علاش؟ Ça n'a pas à voir ماشي غير les salaires. ما هدوش على لي صالير، كاين بعض من الاشخاص هدوا على لي صالير، اما اغلبيه البي ان سي تكلموا على الحاله الكارثيه والخوف تاعهم على مستقبل لا كومباني تاع اغالجيري. هذوم يقراو راهم يشوفوا، شافوا تدهور كبير في تسيير لا كومباني تاعهم، لي زافيون مسخين، الدراهم تاع لا كومباني ما طاحوا ما مشي يدخلوا. اغالجيري كملت العام 2019 avec un déficit de pratiquement 180 millions de dollars. C'est énorme. Des dettes, du déficit, mauvaise gestion, c'est simple. Les personnels navigants et commerciaux, les hôtesses et les stewards d'Algérie, am khaifin la compagnie تاعهم تروح فايت. خايفين تروح فايت. C'est-à-dire خايفين على خبزة تاعهم. C'est-à-dire هذه la compagnie aérienne qui est le pavillon national تمثل الدولة الجزائرية وتمثل الشعب الجزائري. راهي normalement لو كان طبقوا القوانين الاقتصادية, si on applique les règles de la comptabilité, les règles de l'économie, on doit la déclarer en faillite. Elle ne gagne aucun centime. ما تدخل ضرور الجزائر, ما تدخل والو. تسقى منها غير في الدراهم. نضلوا نضربوا الدولة الجزائرية تضرب عليها الدراهم. لي كريدي, لي غونفلوي, لي كاس, لي سوبفونسيون, وشركة ما تربح والو. كرهوا, خافوا, قال لك العام الجديد هذا راه داخل علينا, الوضع في الجزائر راهو وضع سياسي صعب, وضع اقتصادي راهو صعب جاب بزاف, ولا كومباني تاعنا ديجا 2019 خرجت افيك دي شيفر كاتاستروفيك, ورانا رايحين بها وطلبوا تغيير كي خرجوا في ديبغياج. حابين يجوا les autorités s'intéressent à l'Algérie, قال لك ils ont changé beaucoup de PDG, ils ont changé le PDG Sonatrach, ils ont changé le gouvernement, ils ont changé les généraux, ils ont changé l'état-major, ils n'ont pas changé le PDG d'Algérie. هذا بخوش علاش كأنه محمي ولا كأنه كاين ناس معاه مش حابين يتنحيوه. Alors que le bilan تاعو catastrophique. Je ne connais aucune compagnie ni un état qui maintient un gestionnaire qui collectionne les déficits, les mauvais bilans, les mauvais résultats financiers, et qui est en train de gérer cette entreprise, qui est en train de la mener, de la conduire vers la faillite. حبوا يسألوا هنا واش صرا؟ تبعوا مليح الحكايه باش ما يغلطكم حتى واحد. هذا بخوش علاش كو بي دي جي نورمالمون انت عندك دي زومبلوي داروا ان ديبرياج ماهمش ملاح مزعفانين. انت نورمالمون تروح تشاورهم, تروح تشوفهم, تروح تقصر معاهم, تروح ديالوغي معاهم, هذوك الخدامين تاوعك, وانت راك يعني اول مسؤول على الشركه هذه, وهذه الشركه ماشي تاع باباك, هذه ماشي ما خليها لكش نسيبك, هذه شركه جزائريه, شركه عموميه, وانت راك مسؤول على الخدامين تاعها. عندهم مشاكل روح شوفهم, اذا راهم غالطين قول لهم راكم غالطين, اذا عندهم الحق قول لهم عندكم الحق وصبروا عليا. يفو ديالوغي. واش يدير هو دايرها شو لا سوسيتي دابا خوش علاش دايرها يعني ما يستعرف بحتى واحد, محمي شيكور, فوالا نقولوها بالعامه, داير روحو شيكور, ان كالكان ان بوتونتا, ان نباب, un dictateur qui ne reconnaît pas, qui se dit protégé par je ne sais qui personne ne peut m'enlever. Et alors il va suspendre 26, suspendre, يحكم 26 ستيوارت هوتيس, il va les suspendre. Les 26 هادو c'est les premiers vols تاع البارح الصباح اللي ما راحوش, جاب الليسته تاعهم قال هادو كاع حوزوهم, كاع سسبوندو. او كاع سسبوندو. كي سمعوا الخبر كاع لي ستيوارت ولي زوتيس كي سمعوا بالخبر شعلت النار, قال هذا كيف البي تي جي هذا نون سولمون ما يحشمش, الشركه تاعنا مالها فايت, هذا قريب الافلاس, دراهم ما ندخلوا والو, رانا خايفين على الخبزه تاعنا, رانا خايفين على الاوضاع الاجتماعيه والماليه ولا تاع الشركه تاعنا. زيد كي نديروا ديبرياج باش يجي واحد يسمعنا ويهضروا معنا, يزيد يحاوزونا, خلا شعلت فيهم النار. تما لو ديبرياج est devenu une grève. Ce qui était une simple de grève, ce qui était un simple débrayage est devenu une grève. واش يدير دابا خوش علاش؟ Au lieu de calmer la situation, d'aller faire l'apaisement, il va encore pousser vers le pourrissement. واش يدير؟ il va déposer plainte ويبعث لهم huissier de justice. جا ليهم اليوم huissier de justice. حنا عندنا الصور وما اللي كننشروهم. كي جا ليهم huissier de justice قالوا حنا قال لهم العداله الجزائريه, قال لازم تعاودوا تخدموا, on va réquisitionner la police, et ما تخدموش etc. واش قالوا لي ستيوات ولي اوتيس نوطامون في الايروبور انترناسيونال دارجي, قال لك حنا نجيبوا لا بوليس, نجيبوا العسكر, حنا ما نخدموش باسكو هذه حقره, حنا ما درنا والو, درنا ديبغياج باسكو الشركه تاعنا ماهيش مليحه, درناها باثنين والوضع تاعها راه كارثي,
وماذا بينا تحسن الامور. واليوم حنا يعني كي حقرونا صحابنا وداوهم 26 تحاوزوا الوغ كاع درنا دي بغياج. علاش تحاوزوا هادو لي 26 بيرسون؟ واش داروا باش تحاوزوهم؟ راحوا داروا اون غرافي ليميتي ولا براد فير. هذه لا غرافي ليميتي واش ولدت ككارثه، ولدت يعني des conséquences financières très lourdes pour la compagnie. Déjà l'Algérie là est en faillite pratiquement, elle ne gagne pas d'argent. زيد هذا بخوش علاش سويسيدير، يعني au lieu de calmer la situation يضرب مع الناس، يضرب مع الخدامين تاعو. كي داروا لا غريف en 2 jours البارح واليوم Algérie a perdu pratiquement 500 000 euros. C'est quoi de les perdre de 500 000 euros? Il y a les vols et les retards de vol et les vols. Pratiquement, Lyon, presque 30 vols ont été annulés. Entre 26 et 30 vols. On n'a pas encore le chiffre précis et réel. Algérie ne donne pas les vrais chiffres. Elle est en train elle veut, bien sûr, détourner l'attention, etc. C'est une guerre de clans insariale. Le PDG d'Algérie بخوش هذا علاش عنده جماعة تاعو واخرين كاين عندهم جماعة تاعهم وحابين ينحيوه ويديروا بلاصتو ويجوبوا في بلاصتو. ما عليناش واش يدير 500 000 euros les deux premiers jours. على عند باريس عبالكم كنت يا دي فول كي سون انولي ولا روتاردي باش تعاود تقلع طياره باريس من باري ولا من لندن ولا من بروكسل ولا من مارسيل ولا من ليون تخلص دي بيناليتي. باسكو علاه لايروبور باغ اكزومبل شارل دوغول يعطيك ان كرينو على 4. اذا انت الطياره تاعك ما تقلعش وتقعد في شارل دوغول وباش تقلع حتى المينوي لازم تخلص دي بيناليتي. المطار ماهوش يخدم عندك، هادي ماهوش المطار تاع شارل دوغول ا باريس سي با طون كاراج، ماهيش خروبه هادي، سي با ان غاروتيير. Tu dépasses ton créneau, tu payes. Hier, à l'Algérie, elle a payé plus de 40 000 euros pour 2 vols qui ont dépassé minuit. 40 000 euros. Un vol, donc 80 000 euros. Zid dans les autres capitales européennes, les pénalités, Zid fait Alger, etc. 500 000 euros, 500 000 euros. يعني راحوا هكذا. 500 000 euros يعني دراهم شركة، يعني دراهم الشعب الجزائري، شركة عمومية، دراهم الخزينة العامة. C'est l'argent du trésor public. يعني هذا بقوش علاش؟ باسكو جاتو في راسو حاب يدير ديكتاتور، حسب روحو قايد صالح هو ثاني، يحب يحاوز ناس كيما يحب ولم يروح يديالوغي معاهم. صحيح قال هادو البي ان سي غلطوا، يفالي با فير ديبرياج، راح هضر معاهم قنعهم. حنا شركة الجيري هادي اون بور دو لا فايت اترافيرس اون بيريود ديفيسيل، راهي في محنة كبيرة. نورمالمون يكون تضامن بين ولاد الشركة هادي، نروح نحكمهم، قال يا لي جون عاونونا، عندنا اون استراتيجي، عندنا ان بلون. تا ما عندوش هذا بقوش علاش ما عنده ني استراتيجي دو شونجمون، ني ان بلون دورجونس، ني دي ميزور دو جيستيون، والو. زيد واش يدير؟ نون سومون خسرنا لي 500 000 اورو. سمعوا مليح، يروح يكري 3 افيون. يعني نزيدو نصرفوا دراهم، حنا ما عندناش دراهم. الجيري راهي ما عندناش دراهم ومدخل حتى دورو وراهي خاسره في العام 180 مليون دولار. يزيد يروح يكري 2 طيارات على الجيري دو بوينغ، على طاسيلا ايرلاينز دو بوينغ، ويروح يجيب ان ايربوس A330 على une compagnie espagnole اسمها Vamos Air. Ça s'écrit avec W mais ça se prononce V. Vamos Air. معروفة، elle est basée à Madrid. هي لا سبيساليتي تاعها تكري بزاف طيارات لي كومباني، هي اللي تكري طيارات للرويال اير ماروك، كانت لنا الاير الجيري بلوزيور فوا. يعني خدمتها انا ان ترافاي، سمحوا لي خاطي، انا une mission très précise في السيكتور aérien. انا un business bien particulier qui est souvent de louer les avions ou de proposer ces avions à la location. هادو الطيارات في 3 عبالكم شحال تخلصهم الجيري؟ باسكو هو علاش جاب طيارات؟ هو علاش جابهم دابور؟ جاب 3 افيون افيك لوغ زيكيباج. باش هو يا نتوما درتو لا كاف، انا ما نستعرفش بكم وما نتحاورش معاكم وما نهضرش معاكم ونروح جو بريفير نروح نخلص نرمي دراهم الشركه ودراهم الجزائر ودراهم الجزائريين، باسكو ماشي دراهمك، دراهم شركه الجيري سي لي سubventions de l'État, c'est l'argent du trésor public, puisque Algérie ne gagne rien, elle ne vit pas de ses revenus, elle ne vit pas de ses chiffres d'affaires, elle vit de l'aide de l'État, de l'aide du trésor public qui passe son temps à renflouer les caisses d'Algérie. راح كرا 3 avions donc في كل ساعه، notamment l'avion مع بلاش on n'est pas encore sûr des chiffres تاع طاسيلا ايرلاينز، كيفاش الجيري تفاهمت مع طاسيلا ايرلاينز باش تكري لها الطياره تاعها. ودوكا هادي فاموس لا كومباني اسبانيول، معلومه تاكدنا منها في التحقيق تاعنا، on a pu confirmer cette information au cours de nos investigations. c'est 9 000 euros par heure، 9000 اورو في الساعه، تكريها 9000 اورو في الساعه. يعني بخوش علاش بي تي جي تاعنا سي ان جيني باش يكسر لا غريف تاع لي بي ان سي، باش ما نورمالمون تا كونتي سان غريف دير اون بلان دورجونس باش ما تخسرش بزاف دراهم. هو لا باش يكسر لا غريف راه يزيد يصرف دراهم واحد اخرين.
سيزادير حنا هذيك المحنه اللي رانا فيها والدراهم ما كاش نبدا تحصل بدراهم واحد اخرين. هذا السيناريو صرا في 2018. في 2018 يا جماعه في جونفي 2018 صارت اون غراف كيما هكذا، اون غراف تاع البي ان سي تاع لي ستيوارد تاع لي اوتيس. بدات كلكو جور راح بخوش، هذا بخوش علاش حاول ستة syndicalistes حاوزهم اللي سا poursuivi en justice devant le tribunal de Dalbeda. Et les mecs vraiment risquaient beaucoup. يعني ils ont failli il a demandé carrément la prison ferme. يعني الحكايه طولت كبرت بزاف. هذوك les représentants de ces syndicats, j'ai eu l'occasion de les rencontrer. J'ai fait une émission sur Beurre TV quand j'étais à Alger avant d'être forcé à l'exil. لقينا جبناهم البلاطو حكينا ودرنا يعني حصه كومبليت على الحكايه هذيك. Vous pouvez retrouver sur YouTube. À l'époque c'était sur Beurre TV. هذاك الوقت pendant les jours de grève بخوش علاش واش دار؟ راح كرا 5 افيون جابهم نوطام من عند اون كومباني اسبانيول كيما فاموس هذه اير واد اخرين، وصرف براتيكمون بلي بيرت يعني لي بيرت لي ا كوز دو لا غريف زيد هو راح صرف. سقامت لهم الجيري لا بيردو براتيكمون 3 مليون دورو 2.8 مليون دورو. وكي جابوا لي 5 افيون ما استعملتهمش الجيري. علاش؟ باسكو عملكم في الجزائر كاين عندنا وسكون ابل لا ديريكسيون دو لافياسيون سيفيل. La DCAM, la direction de l'aviation civile, de la météorologie. La direction de l'aviation civile, c'est elle qui réglemente et qui gère tout le secteur aérien. Rien ne peut se faire en Algérie si tu n'as pas les autorisations. Aucun avion ne peut rentrer sans les autorisations de cette compagnie, de cette direction, et aucun avion ne peut décoller sans les autorisations de cette direction. Et elle, c'est elle qui gère et qui voit l'ensemble qui gère tout le trafic aérien. Tout ce qui est réglementation des avions, les normes, etc. حكايه كبيره. ميم هذه ملف كبير تكلمنا عليه في الجيري بات ويجي نهار نحكي لكم عليه في حصه. هذه لا ديريكسيون دو لافياسيون سيفيل ما عطاتلوش اوتوريزاسيون، قالت له 5 طيارات ما تخدمش بهم. علاش؟ باسكو سون با كونفورم. فيهم بعض المشاكل، فيهم quelques soucis techniques, il y a quelques soucis au niveau de la paperasse, quelques soucis au niveau des documents qui ont dans les dossiers de ces avions. La direction de l'aviation civile algérienne n'a pas voulu donner l'autorisation à l'Algérie pour exploiter ces avions. Donc là, 3 millions d'euros pratiquement, 2,8 millions d'euros exactement. في janvier 2018 فضيحة من أكبر فضائح تاع 2,8 مليون دولار راهم دراهم خو. شوفوا يعني سوء التسيير وين الحق. واحد ما حاسب هذا البي دي جي، واحد ما قال له كيفاش جبت 5 طيارات وما استعملهمش من دراهم، هذا دراهم مالك، دراهم باباك انا باش تصرفهم. وحتى ني عداله ني وزاره النقل ني الحكومه ني رئيس الحكومه ني رئيس الجمهوريه حتى واحد ما حوس عليه. واليوم كيف 2 ans après 2020 ils refont les mêmes erreurs. بي ان سي واليوم تحاور معاهم داروا انقلاب، واليوم تروح تقنعهم وتخدم لك بي دي جي. انت ماكش ديكتاتور، ماكش ان روا، تو ني با ان مونارك، تو ني با ان امبيرور. ولا تروح كاين مشاكل اجتماعيه في الشركات تاعك تروح تشوفهم تقصر معاهم. سيدي روح يزيد يصرف دراهم، يزيد يخسر دراهم. نجيب 3 زوطروس افيون باش نحي باش لي باساجي تاع الجيري يروحوا يروحوا يخدموا، وهذوك ما نستعرفش بهم، ندير لهم نحاوزهم وندير لهم دي بلانت شكوى في العداله وندخل معاهم في ان براد فير. هاوليك سوء التسيير. Regardez la mauvaise gouvernance, les résultats concrets de la mauvaise gouvernance. C'est ça ce que c'est qu'une mauvaise gouvernance. La mauvaise gouvernance, c'est quand il y a un dirigeant, un gestionnaire qui est inconscient, qui est incompétent et qui prend des décisions qui ne reposent sur aucune logique de bon sens et c'est des décisions qui ne sont pas étudiées, qui ne sont pas rationnelles et qui vont provoquer un préjudice financier ou économique ou la politique important. Ça, c'est la mauvaise gestion par définition. Et la mauvaise gestion ou la mauvaise gouvernance, elle est encore plus dangereuse que la corruption. بخوش علاش ما سرقش، ما راحش الطيارات هذوك، ما داش معاهم تشيبا مع واموس ولا مع تاسيلي ولا دراهم البي ان سي صارت ما سرقهمش، ولكن باللي موفيز ديسيزيون تاعو ولا موفيز جيستيون تاعو راح خسر لا كومباني في شهر برك، ماشي في شهر، في سمانه. الجيري خسرت في جانفي 2018 2,8 مليون دورو اون اون سيمان. واليوم راح لو كان تكمل هذه لاكراف وتكمل طريقه تسيير لاكراف هذه من عند بي دي جي هذا بخوش علاش راح تخلص علينا كيف في نوتر فاكتور تاع 3 مليون دورو. كيفاش حبيت انت شركه تاع الجيري تربح دراهم هذه؟ كيفاش حبيت تكون تدخل ملابح ولا في دي شوز ولا ما على باليش ولا جو سي با كوا انايا، ولا تربح تدخل ان شيف دافير وتدخل des bénéfices, etc. Ça, c'est l'exemple d'un gestionnaire, d'un dirigeant qui est protégé. بخوش علاش هذا البي دي جي تاع الجيري
كاع نحاوهم غير هو donc il est protégé, il a une impunité كاين ناس راهم موراه, il prend les décisions qu'il veut, ça occasionne des dégâts, c'est pas grave, personne ne le rappelle à l'ordre, personne ne lui dit pourquoi tu as fait ça, personne ne le sanctionne, ou la compagnie رايحه يعني de la faillite, حنا راني proche de la faillite, هذا بخوش علاش راح يكسر بأراجيري كاع ويجي رايح. هذا وحكايه، هاي ذيك سوء التسيير يا جماعه، وهذا سوء التسيير اخطر من الرشوه، اخطر من الرشوه. الحل الوحيد نورمالمون بي دي جي كيما هذاك اللي ماهوش قادر يدافع على حقوق الخدامين، واللي ماهوش قادر يقنع الخدامين تاعو باش يمشوا معاه في مشروع، في اصلاح، في تجديد الشركه تاعو، ني با دين دات بي دي جي. هذا البي دي جي اللي ما يروحش يهضر مع الخدامين تاعو كونتي سون غريف، يبعث لهم لا بوليس ولا يبعث لهم ويسي جوستيس. C'est pas comme ça qu'on gère une société. Ça c'est des actes suicidaires. تقدر تكسر في الشركة تاعك تهدم. أين هي وزارة النقل؟ أين هي رئاسة الحكومة؟ أين هي رئاسة الجمهورية؟ تبوني كان يهضر مع الوالي وحنا لازم نسيرو مليح ولازم ندخلو دراهم ولازم نديرو وكرهنا من الناس اللي يدوا لي كريدي. ها سوسيتي هاي أغالجيري بون دي كريدي. Combien de crédits? Algérie prend juste les subventions. Une enquête fait Algérie Partenium. On a même sorti le tableau. Algérie prend 3200 milliards de centimes de subventions publiques pour soutenir le prix des billets d'avion qui partent vers des billets d'avion pour les villes du sud et de l'intérieur du pays. الدولة الجزائرية تمد كل عام 3200 مليار باش لي بي دافيون تاع منراسة أدرا تيندو باش ما يكونوش غاليين، وتقدر أغالجيري تمد هي تدي دراهم عند الدولة باش تمد يعني ان بي كي با شير كي اكسيسيبل. مي حنايا كي شفنا لي بي دافيون تو ماركي او كيلومتر باركورو تقارن بين ان بي اور تاكس او نور تاكس كي تنحي كاع لي تاكس. Un billet Alger-Paris, il est moins cher au kilomètre parcouru qu'un billet Alger-Tamanrasset, qu'un billet Alger-Janet, qu'un billet Alger-Tindouf. Ce qui est anormal. Un billet Alger-Dubaï hors taxe, il est moins cher au kilomètre parcouru. On a كيتقارن المسافة بين دبي حتى المسافة حتى أضرار ولا جانت ولا تمنراسset. بي تاع دبي il est moins cher le kilomètre parcouru. كل كيلومتر يستقام غالي كتر من أغالجيري تبيعو غالي كتر من صحاب تمنراسset، صحاب أضرار، صحاب جانات، كل مسافرين يروحوا لدبي باري ولا لندن. هذه ماشي فضيحة، هذا ماشي سوء تسيير، هذه ماشي سرقة. وين راك تبون؟ وين راك يا جراد؟ أين وزير النقل؟ الشركة هذا يهدموا فيها، راهم يكسروا في شركة الجزائريين، راهم يكسروا في الراية تاع الجزائر. الأغالجيري سي لو بافيون ناسيونال، سو ني با نيمبورت كوا. هاوليك l'exemple de la mauvaise gouvernance dans notre pays. Ça c'est l'exemple concret de la mauvaise gouvernance dans notre pays. Et des exemples comme ça, j'en passe. Je peux vous citer des dizaines et des dizaines. Donc, je ne voudrais pas m'attarder sur Sonatrach, mais on reviendra encore une fois sur Sonatrach. À la belle compagnie, le PDG de Sonatrach, il a été nommé dans le moment qu'il y a un conseil d'administration. Pour nommer un PDG, il dit un conseil d'administration. Vous le conseil d'administration, ils vont le décider. Ils vont au conseil d'administration, je connais les faire. Le PDG, représentant du ministère de l'énergie, qui a pratiquement 7 vice-présidents, entre 7 et 8 vice-présidents à son attaque, un représentant du trésor public, ou le conseil d'administration, ou le PDG جديد. هذا البي دي جي جديد توفيق حكار ما عندوش ما داروش conseil d'administration. يعني مي با encore nommé officiellement بي دي جي. كيفاش تقدر تكون مدير عام شركة والكونسيل d'administration تاعك ne t'a pas encore nommé officiellement PDG. C'est du jamais vu. On a 3 vice-présidents في Sonatrach, notamment celui qui est chargé de l'amont. L'amont, ce qui est exploration, exploitation, notamment l'exploration, la recherche de nouveaux puits, de nouveaux gisements. Il n'est pas encore, il est encore intérimaire. Il n'a pas encore été nommé officiellement. Un autre qui est chargé de la commercialisation, c'est-à-dire de la vente de notre gaz, de notre pétrole à l'étranger. Il est intérimaire. Il n'a pas été encore confirmé. C'est quand même grave. C'est quand même gravissime.
كيفاش تربح انت شركه كيما سوناتير تقدر تربحها وتكون عندها مصداقيه ودير دي كونترا وتجيب يعني دي كليون وتجيب دي انفستيسور. سي لي ريسبونسابل تاعها نو سون با نومي اوفيسيالمون سون اونكور انتيريمير. واش من المستثمر واش من الكليون يجي يخدم معاك وشوفوا الملفات الكبيره ولي زيكزامبل كثير ولا بوكو ديكزامبل تو سا. جو بريفير ما نطولش عليكم اليوم يا جماعه. Je voulais juste vous parler et vous expliquer, vous démontrer à travers un cas concret que la mauvaise gouvernance est pire que la corruption, pire que le vol, pire etc. La corruption existe partout, même dans les pays les plus développés, il y a la corruption. Même les pays les plus structurés, il y a la corruption. Mais elle n'a pas autant de dégâts parce que c'est des pays qui sont bien gérés. Il y a du bon sens, il y a des normes, il y a du management, il y a de la gestion rationnelle. حنا ما عندناش حنا قبل وحنا نكسروا بلادنا بيدينا كيما رانا نكسروا كيما البي دي جي تاع الجيري ويكسر في الجيري. الحكام والمسؤولين تاع الدوله الجزائريه راهم يكسروا في الدوله الجزائريه بيديهم. هاولي كان اكزومبل كونكري دو لا موفيز غوفرنانس. جو فو ريميرسي انورميمون يا جماعه. جيمري فو دوني دو رونديفو ما نكثرش عليكم اليوم على بالي بلي كاين بزاف منكم حبوا يروحوا يرقدوا. جو فو دون انا بور ما بار رونديفو ان شاء الله pour les autres lives. Bientôt, Inch'Allah, chaque jour, chaque soir, pour de nouveaux épisodes. Et le feuilleton continue, to be continued, like on fait un com.